بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ مرچی پدا ما اتکگاں واجہ کرا، شمئے سوال زرتگاں، واجہ جو سے خدمت حاضر ہم۔ ایشیں کہ ما یک چی، مئے اللہ شکریں بلوچان توکا یک رجحان اتکا گوں اسلام گوما سوال جواب اور ویب سائٹ ہستاں۔ شمئے خدمت عرض کنگ لوٹیں کہ یک ویب سائٹ ہستیں بلوچی بیان، www.balochibayan.com۔ آئی توکا سجیں جو ہستیں ہرچی کہ علماء کرام ہستاں بلوچی، ہرچی کہ بلوچ علماء کرام آں، آوانی سجیں شمارا ویڈیو بھی رساں اور آڈیو رساں اور سوال جواب بھی رساں۔ اگر کسے شوق داریتیں دین نیمگا نزدیک روگا تو آئی واسطہ اے ویب سائٹ بلائیں فائدہ مندے اور کوشش کنے ویب سائٹ ذریعہ برو انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ واجہ جوڑ وش برابر ہے؟ شکر اللہ، الحمدللہ۔ واجہ اولی سوال اشیں کہ مرچی انو ربیع الاول جو ہستیں ماہ شروع ہیں، اے مئے ملک توکا یا ہرچی کہ ایشین ملک ہستاں، ربیع الاول ماہ جو ہستیں مسجداں سجائیناں، جھنڈا جناں، جو ہستیں کورے کہ نعت خوانوکائی بیت، نعت وانوکائی بیت۔ تو آخر اے رسم جو ہستیں اسلام بنیادا چہ گونی یا کہ نا بدعتی شروع کنگ بوتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ اشتوکا ہچ شک نے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم محبت جزء ایمان انت۔ جی۔ چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ شمئے توکا ہچ کس آ وقت تک مومن بوت کت نہ کن جب تک آ منی محمد صلی اللہ علیہ وسلم چہ وتی چک، چہ وتی مات پت، چہ وتی ایدگہ مردمان دوستر مداری۔ جی۔ اور اللہ تعالی فرمائنی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر شمارا اللہ ءِ دوستی ءِ دعوی کناں، شمارا اللہ دوستیں، گڑا گوں محمد صلی اللہ علیہ وسلم ءَ دوستی بکنے تو آئی ہمراہداری ءَ بکنے، جی ہاں۔ آئی اتباع ءَ بکنے۔ محمد صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ ما بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ نبوت ءَ چہ بعد 23 سال زندگی گوازیں۔ جی ہاں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اے 23 سال ءِ توکا نہ اللہ آئی ءَ حکم دات کہ تو وتی عید میلاد النبی ءَ بنائیں، جی۔ نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی عید میلاد النبی بنائیں تو نہ صحابانی حکم دا، نہ چہ نبوت ءَ پیسر۔ جی۔ دومی شنگ کہ صحابہ کرام اللہ نبی صلی اللہ علیہ وسلم سک دوست ات و آہانی ایمان و آہانی دوستی چما چہ دیماتر بوتا۔ بے شک جی۔ تمام صحابہ کرام، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ خلافت بوتا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ 10 سال خلافت بوتا، حضرت عثمان ءِ 13 سال خلافت بوتا، حضرت علی ءِ 4 سال خلافت بوتا۔ اشانا یک برے نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ عید میلاد النبی نہ بنائینت۔ جی۔ حالانکہ آہانی دوستی محبت ءِ انتہا بوتا گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ۔ ہمے وڑا ائمہ کرام بوتگاں، مئے چاریں ائمہ کرام، ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام حنبل، اشانا ہم ثابت نہ انت کہ آ عید میلاد النبی بہ بنائیناں یا عید میلاد النبی ءِ بارہا گپے و چیں تلقینے بکناں۔ جی۔ تو چدا چہ معلوم بی کہ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءِ تقاضا نہ انت۔ دومی شنگ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یوم پیدائش ءِ سرا اختلاف علمانی۔ جی۔ گیشتر راجح ہمے بوتگ کہ آ 9 ربیع الاول ایں، 12 ربیع الاول نہ انت۔ اچھا، 9 ربیع الاول۔ 9 ربیع الاول ءَ واجہ پیدا بوتا، اچھا۔ 12 ربیع الاول نہ انت۔ تو چہ اختلاف ءَ چہ معلوم بی اگر اے عید میلاد النبی بوتیں ہر سال گڑا تو اختلاف پیداگ نہ بوت۔ بوتگ، جی ہاں۔ سمجھا نا؟ چدا چہ معلوم بی کہ عید میلاد النبی آ دورہ ہچ آئی چے نہ بوتا۔ اور جی۔ 12 ربیع الاول، 12 ربیع الاول بالاتفاق، درستیں مذہبانی اتفاق انت کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچ انت۔ 12 ربیع الاول۔ 12 ربیع الاول۔ جی۔ اور اے ہما روچیں کہ روچ توکا صحابہ کرام، بی بی فاطمہ، حضرت بلال، حضرت عمر، ابوبکر صدیق، تمام صحابہ کرام آ یک اڈفیلی حالتے توکا بوتگاں، یک غمگینی و گریوگی حالتے توکا بوتگاں، آ روچا اشانا جشن نہ بنائینتگ و وشی نہ بنائینتگ۔ و مرچی ما شما ہم بچاریں کہ کجا مسلمان انت کہ وتی پتے، وتی براتے، وتی عزیزے وفاتی روچا جشن بہ بنائینی۔ تو ہمے وڑا ایشی ءَ کہ ما تاریخ ورقاں چاریں تو اے تقریباً 625 ہجری، یعنی 700 ہجری توکا اے شروع بوتا۔ ایجاد کنگ بوتا۔ جی۔ اور اشی ایجاد کنوک سلطان صلاح الدین ایوبی ءِ زامات، گہار مرد کہ آ موصل ءِ قریب شہر اربل ءِ گورنر ات، اچھا۔ اے ہمائی ایجاد کو۔ اچھا۔ 625 ہجریہ۔ اچھا۔ یعنی چہ پیغمبر ءَ بگر تا 625 ہجریہ اے عید میلاد النبی ءِ ہچ رسم و رواج نیستا، ہچ وہم و گمان نیستا، اے چمودا آدم ایجاد کنگ بو۔ جی۔ پدا اشتوکا سمجھتے نا، انچیں اصل محبت نبی کریم صلی اللہ علیہ وسلم اے نہ ایں کہ ما اے وڑا آئی بنائینگا ایں۔ اصل محبت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمشیں کہ ما اللہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع بکنیں۔ جی۔ وتی تمامیں خواہشاتاں نبی کریم صلی اللہ علیہ وسلم اتباع بکنیں۔ چونکہ اللہ نبی فرمائیں، لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت به۔ شمئے توکا کس مومن بوت کت نہ کن آ وقتا تا کہ آئی تمام خواہشات منی شریعت ءِ تابع نہ با، ہما چیزے کہ ما آورتا تا ترا آئی تابع مکن، تو آئی رندگیری مکن، آ مومن بوت کت نہ کن۔ جی۔ اور مومن بوت ءِ تقاضا ہمشیں، محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوں محبت ءِ تقاضا ہمشیں کہ آئی ہر چیز و ہر عمل ءَ دوست بدار و آئی سر عمل بکن، پیش بدار۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت سر عمل بکن، وتی ریشان بدار۔ لباس ءَ وتی پیغمبر طریقہ بکن، پیغمبر نماز ءَ بزور، پیغمبر روچگ ءَ بزور، پیغمبر اخلاق ءَ بزور، پیغمبر شریعت ءَ بزور، پیغمبر تمام احکامان سر عمل بکن، بزاں ترا پیغمبر دوست ایں۔ جی۔ ایک ما نماز نہ کنیں، پیغمبر سر سنتان سر عمل نہ کنیں اور 12 ربیع الاول ءَ لوگا لیٹ جنیں و پس کشیں و گوک کشیں، اے سمجھنا بدعت اے، نوکیں چیزے اور اللہ نبی فرمائیں ہر نوکیں چیز گمراہی اے، ہر گمراہی ءِ ٹکانہ جہنم اے۔ جی۔ لہذا ایشی ہچ قسم ثبوت چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، نہ اے روچا چھٹی کنگ، نہ اے روچا منائینگ، نہ اے روچا چراگاں کنگ، نہ اے روچا دگہ صدقہ و خیرات خاص اے روچ توکا کنگ، نہ چہ صحابیاں ثابت ایں، نہ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم و نہ چہ مئے چاریں ائمہ کرام، نہ تابعین، نہ تبع تابعین۔ جی۔ اے بدعت اے اور ایشی توکا ہچ گنجائش نہیں ایشی بنائینگ۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں کہ یکے جست کتا کہ مردے اور جنی آدم اور مردے آدم نماز طریقہ یکے نہیں ہے کہ نہ اختلاف ہیں؟ پرچہ بعض جگہ ما گندہ لہتے مردم گوشی کہ جنین نماز کن جسما وتی یعنی جام پہ کن، نزدیک پہ کن، ایشی وجہ چی ہے؟ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت و طریقہ یا چہ احادیث ءَ یا چہ قرآن ءَ ہچ صحیح حدیثے نے کہ مردین نماز و جنین نماز توکا فرقے بہ بی۔ اچھا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جنینانی و مردینانی درستانی پیغمبر ایں۔ اور اللہ تعالیٰ فرمائیں، "لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔" نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ زندگی و عبادت شمئے واسطہ ایک بہترین نمونہ اے۔ جی۔ و اللہ تعالیٰ نبی فرمانی، "صلوا کما رأیتمونی اصلی"، نماز بوانے ہما وڑا کہ شما منا نماز گندے، من چو نماز وانگا۔ جی۔ اے حکم عام اے، مردین جنین واسطہ۔ دوانین واسطہ۔ یعنی مردین ہم بچاری پیغمبرا چون نماز ونتا، جنین آدم ہم بچاری پیغمبرا چون نماز ونتا۔ جی۔ لہتی حدیث ہا کہ آ گوشن جنین آدم وتارا سمجھینان چو مچ بکن تو سجدہ ءَ روتی دست چیاں بگرا جہل بکن، بلے اے حدیث صحیح نہ ایں، ضعیف ایں، شانی خاصیں روایت صحیح نیست ایں۔ جی۔ صحیح روایت ہمشیں کہ مردین و جنین نماز توکا ہچ قسم فرقی نہیں۔ جی ہاں۔ واجہ دگہ سوالے ہستیں کہ چکانی جو سے سنت کنگ، من بلوچی ءَ گوشاں، گوشی حدیث ءَ چہ ایشی دلائل ثابت کا، دومی ایشیں کہ پرچہ ضروری ایں۔ ختنہ کہ آئی ءَ سمجھینا ختان گوشاں عربی زبان ءَ، جی۔ ختنہ گوشاں، اے باز علماء نزدیکا واجب ایں۔ جی ہاں۔ باز گوشی سنت ایں۔ پرچہ کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہم سنت ایں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ تقریباً آئی عمر 80 سال ءَ نوں ختنہ بو۔ جی ہاں۔ سمجھتے نا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تقریباً پنچ چیزاں کہ آ چی فطرت آیاں۔ الفطرت خمس، فطرت جی۔ پنچ چیز سرائیں۔ یکے الختان، ختان گوشاں سنت کنگ، ما بلوچ سنت جی، کنگ کہ سنت کنگ۔ سمجھانا ما اعضاء ما سرکا جی۔ برے دور کنے، سمجھانا۔ سیمی قص الشوارب، دومی قص الشوارب، بروتانی کٹ کنگ۔ کٹ کنگ۔ جی۔ سیمی سمجھانا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الاستحداد۔ جی۔ الاستحداد سمجھینا وتی چیاں صاف کنگ، وتی ناپ چیر جی، پٹان ہاں، صاف کنگ، جی۔ سمجھینا۔ ہاں۔ اور و تقلیم الاظفار، وتی ناکنانا جی۔ چنگ۔ جی۔ اور نبت الابط، جی، وتی بغل چیر صاف۔ بغل چیر صاف کنگ، جی۔ اے چہ فطرت آیاں۔ جی۔ سمجھے نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت ایں۔ جی۔ اور اشی وقت خاص وقت نے، چہ بلوغتا چہ پیسر اے کنگی ایں۔ جی، مطلب بلوغت کا مطلب عقل ہوش آئے گا چہ ساری۔ جی ہاں، چہ بلوغتا چہ پیسر جی ہاں۔ ختان کنگی ایں۔ اور اگر سگری ہم گونڈی توکا کنے افضل تریں کہ آئی توکا سمجھے نا، آئی ہما تکلیف نہ بی۔ تکلیف نہ بی اور جی ہاں۔ چکا چیتر بیتے، جی ہاں۔ مزنی یا کم آئی توکا چے پیداک بیتے۔ جی ہاں۔ بلے اے باز علماء نزدیکا واجب ایں۔ جی ہاں۔ اور باز گوشی سنت ایں، بلے بزاں کنگی ایں، ہر صورت کنگی ایں، چہ جی۔ اسلام فطرتاں یک فطرتے۔ جی ہاں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اشی تلقین کو اور واجہ صلی اللہ علیہ وسلم حضرت حسن، حسین اور اے دگہ تمام سمجھانا نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم جی۔ داتا سنت کنگ ءِ، اے سنت ایں۔ جی ہاں۔ واجہ اے سوال ہستیں کہ یک براتے سوال کتا کہ معاشرہ توکا یک نظام بنتا جو ہستیں جنین وفات بیتے مردارا چارگ نیلاں، یا کہ مرد وفات بیتے جنر چارگ نیلاں۔ ءُ براتا اے سوال کتا کہ اول گپ اشیں کہ چارگ ءِ اجازت ہست نیست، دومی اشیں کہ آ جست کنگا ایں کہ مرد وتی جو استیں جنین ءَ غسل دات کن یا کہ نہ؟ قبر ءَ، یعنی قبر ءِ توکا دفن کت کن کہ برت کن یا کہ نہ میت ءَ؟ جی، میت، جنین آدم، مردین آدم، سمجھنا وقتے کہ وفات بی، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ گوشت کہ عائشہ، اگر تو چہ من پیسر وفات بوتے، من ترا غسل دیاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ ءَ گوشت کہ عائشہ، اگر تو چہ من پیسر وفات بوتے، من ترا غسل دیاں۔ اور اے ثابت ایں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ بی بی فاطمہ غسل دات۔ بی بی فاطمہ حضرت علی رضی اللہ تعالی عنہ غسل دات۔ تو جنین آدم وتی مردا چارت ہم کن اور غسل داتی ہم کت کن۔ ہمے وڑا مرد ہم وتی جنینا چارت ہم کت کن مرگا چہ بعد، و آئی ءَ غسل ہم دات کت کن کہ آئی ءَ غسل بداں، پرچہ کہ آہانی طلاق نہ بوتا، آہانی جدائی نہ بوتا، موت اتکا سمجھے نا، بعد قیامت اللہ نبی فرمائے اگر جنتا دوئیں پدا یک جاگہ بنگو۔ ماشاءاللہ، جی۔ اے دوئیں قیامتا پدا یک جاگہ بنگو، اللہ تعالی سمجھن شیا پدا آئی جنین کہ اگر جنتا بروان دوئیں۔ تو اے کہ مئے ملکان توکا ہمے رواج ایں، سمجھنا کہ جنین آ مرد کہ مو بس آ جنین آدم نو آئی کرا نہ رو، آئی نچاری، آئی چے نہ کن، ایشی سمجھنا ہچ ثبوتے نے، جی۔ بلکہ راجح شرتریں، صحیح تریں قول ہمشیں چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ایں کہ جنین آدم وتی مردا چارت کت کن، مردا غسل ہم دات کت کن، ہمے وڑا مرد ہم وتی جنینا چارت کت کن تو آئی غسل دات کت کن۔ جی۔ واجہ دگہ یک سوالے است، یک براتیا سوال کتا کہ زمین اور آسمان اللہ سبحانہ تعالی شش روچ توکا بنائینتا، تو ابتدا اولی کجا روچا کتے کہ روچ کجام بوتا؟ جی محترم، اے خیر، اے سوالے و ہنچیں کہ ما بایدیں اول و ہمے سوال ہنچیں بکنیں کہ آ گوں مئے دین ءَ گوں عمل و عقیدہ ءَ تعلق داری۔ جی ہاں۔ اے وڑیں سوال سمجھنا کہ زمین پرچہ کدیں پیدا کنگ بوتا یا اے سمجھنا اسلام ءَ چہ پیسر چون بوتا، اے وڑ بوتا، آ وڑ بوتا۔ ما چہ اسلام ءَ چہ بعد کہ چے بوتا یا چے نہ بوتا، ہماہانی جست پدا بکنیں کہ گوں مئے عبادت ءَ گوں عقیدہ ءَ تعلق دارا۔ البتہ معلومیاتی واسطہ سمجھنا کہ اللہ تعالی فرمانی، اللہ قرآن مجید توکا کہ اللہ تعالی زمین و آسمان شش روچ توکا پیدا کتگا۔ جی۔ سمجھنا؟ ششیں روچانی توکا بہرحال، حدیث ہستیں، صحیح مسلم آورتا، اور آ ہمشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمینی، بزاں اللہ تعالی زمینی چیان توکا کہ یوم السبت، یعنی شنبہ روچا خاک جوڑ کتا۔ اچھا، خاک شنبہ روچا۔ شنبہ روچا خاک جوڑ کتا۔ اچھا۔ یک شنبہ روچا کوہ و جبالی جوڑ کتگا۔ اچھا۔ اور دو شنبہ روچا درچک و اور اشجار و ہمے چیز جوڑ کتگا۔ اور سہ شنبہ روچا مکروہیں چیز، خرابیں چیز۔ جی ہاں۔ چارشنبہ روچا نوری جوڑ کتا، جی۔ روشنی جوڑ کتا، جی ہاں۔ سمجھے نا؟ اور پنچ شنبہ روچا آئی توکا ہمے دواب و حیوان و ہمے چیزی، سمجھے نا، شنگ کتگا۔ یعنی اے شش روچ زمین ءِ نظام بوتا۔ نظام بوتا۔ جی ہاں۔ اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین جمعہ روچا اور آ جمعہ آخری وقت، یعنی عصر ءَ چہ بعد، سمجھ کہ اللہ تعالی حضرت آدم علیہ الصلوۃ والسلام پیدا فرمائینتا۔ جی ہاں۔ بہرحال علماء اختلاف است نشت توکا، جی ہاں۔ بلے گیشتر کہ مردم آئی ءَ چاری تو حدیث توکا ہمے ثابت ایں کہ ابتدا چہ یوم السبت بوتا یا ہفتہ روچا چہ بوتا۔ جی ہاں۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں، یک گوہارے جو ہستیں مارا میسج کتگا، جست کتگا اے بارے ءَ۔ سوال اشیں، آ گوشی من جو ہستیں منی سور کسانیں عمرے بوتا، 13، 14 سال عمرا۔ منا یک سالے بعد چک بوتا، جو ہستیں چک من سنبھالت کت نہ کتا۔ سنبھالت کت نہ کتا، منی مات و پتا چک برتا وتی کرا۔ وتی کرا برتا، پدا من نزانی گوہارا کہ چیزی وقتا سالے بعد کرا آرتا یا کہ نیارتا یا کہ مات و پتانی کرا یل داتا۔ تقریباً اے گپ مطابق ہمیشیں کہ آئی مات و پتانی کرا یل داتا چکارا۔ آ گوشی من انو اگر چکارا لوٹانی بیا، چک گوشی من مات پت نیستیں، منی مات پت نی، من چورے ہوں یعنی۔ دومی علاقہ مردم گوشن کہ ترا حق نی چک سر گپ جنگے، پرچہ کہ تو چک خدمت ہچ نہ کتا۔ جی نا، اے دوئیں گپ جہالتی گپ ہاں، پرچہ کہ مات ءِ یک جدا حقے۔ جی۔ سمجھے نا، مات ءِ ہما لافا کنگ و آئی پیدا کنگ ءِ تکلیف، کہ آئی لافا کنگ ءِ تکلیف و آئی پیدا کنگ ءِ تکلیف، سمجھے نا، آ وت یک بلاہیں تکلیفے و آ حق ءَ چک ہچبر ادا کت نہ کن۔ جی۔ مات مات ایں، اگرچہ آ جنک بنڈ بوتگ و آئی سنبھالت کت نہ کتگ و آئی مات پتاں سنبھالتا، سمجھے نا، آ مات پت، اے گونڈوے ہم مات پت شمار بنگن تو آ جنکے ہم مات پت، بچہ بلک پیرک مات پت شمار انگو۔ جی ہاں۔ بلے اصل آ بچکا ہم آ چکا اجازت نہیں کہ وتی مات ءَ گوشی تو منی مات نہ ہے، پرچہ ہمائی بطن ءَ تو پیدا بوتگے، تئی حمل ہمائی کتا، آورتا ترا، ہمائی حق مات ءِ ہما وڑا تئی سرا ہستے، ہنچو کہ یک پوریں چک ماتی وتی پوریں چکا پورا بمیچینی، پورا برودینی، یا یکیا آورتگ رندا دگریا رودینتا، بلے حق ہما وڑا چک سرا سمجھنا ہستیں گو۔ ہمے وڑا اے مردم حق نہیں کہ اوشاں وجہ تو نو اش چکا وتی چک مگوش کہ تئی چک نہیں تو نہ رودینتا۔ اے ہم غلطیں گپے، چک اصل ہمشی ہیں۔ جی ہاں۔ مات فطری محبت ہمائی دل توکا موجود ہیں۔ اور چک ہم بایدیں وتی مات محبت تا وتی دل توکا پیدا بکن کہ اللہ نبیا مات بارہا سک باز تاکید کو۔ سمجھے نا کہ ہر انسانا چی بہتریں، شرتریں ہمائیں کہ تو آئی خدمتا کنے و آئی خدمت سرا واجب ہیں، چی درستاں چی پیسر آ مات ہیں۔ الام۔ بغیر ایک باریں ترے رودیں، شیر میچیں، نہ میچیں وغیرہ، یہ چیز نیستیں۔ مات کہ مات بو، آئی حق چک سرا ہستیں، آئی ہچ قسم آئی اف گوشگ جائز نہیں، آئی حق کل دیگ جائز نہیں، بلکہ آئی ہر حکم تابعداری، آ حکم آ قرآن و سنت منکر نہیں، قرآن و سنت خلاف نہیں، دین شریعت اسلام خلاف نہیں۔ ہر حکم مات پتے ہستن مات منگی ہیں کہ مات یک بلاہیں مقامی اللہ تعالی ایر کتا۔ اے گپ کہ ماتا نو حق نہیں کہ آئی وتی چک بگوشی، آئی بلوٹائنی، آئی سمجھے نا چے بکن۔ اے غلطیں گپے، مات ماتیں۔ اور بلے شیر نہ میچینتا، بلے آ مات پتاں رودینتا، سمجھتے نا؟ بلے اصل چک ہمشی ہیں، حق ہمشی سرا ہیں۔ جی۔ واجہ دے یک سوالے ہستیں، یک گوارے سوال کتگ ات کہ علاقہ توکا اگر مردیں بی بی یا کہ جنین بی بی یکے رشتہ ختم کنگا، مرد و جنین درمیان جو ہستیں درار پیدا کنگا تاکہ ایشان رشتہ ختم بی بیتیں۔ ایشی جو ہستیں جزا چی اسلام توکا؟ اے سک حرام ہیں، سک ناجائز ہیں کہ یکے تو پروپیگنڈا کنے و مردے و جنین درمیان افتراق پیدا کنے۔ جی۔ سمجھے نا؟ اور آہانی خلاف درمیان دروگیں گپ برے و کارے و ہنچیں افواہ پھیلانے تاکہ ود موتا جدا بن، شانی دوستی ود موتا ختم بی بی، یک قسم منافقت ہے، چغل خوری ہے۔ اور اللہ تعالی نبی فرمائیں چغل خور جنتا نہ رو۔ بلکہ اللہ تعالی فرمائنی ہما مردیں جنینے کہ ود موتا بغیر پروپیگنڈا دگری گا، ود موتا آہانا صلاح کنے کوششا بکنے۔ جی۔ آہانی دل توکا اعتماد یکے دومیا پیدا بکنے تاکہ آ یک جاگہ بن لوگ مپروشی۔ جی ہاں۔ سمجھے نا؟ اور مردیں آدم سرا یا جنیں آدم بھی حرام ہے کہ آ وتی سمجھے نا مردا طلاق مطالبہ بکن بغیر سمجھے نا شرعی عذرا یا مرد آئی ہنچو طلاق بداں، اے جائز نہیں۔ اللہ نبی فرمائیں کہ اللہ نزدیکا گنتریں سمجھے نا حلالیں چیزاں تو گنتریں چیز کہ اللہ ناپسندیں آ طلاق ہیں۔ جی۔ اور دیگہ سمجھے نا حدیث توکا ہستیں، واللہ اعلم اے صحت چون ہے، بلے مشہور ہے ہمیں وڑا کہ انچو سمجھے نا شیطان کفر و شرکا انچو گل نبی، انچو کہ تو جنی مردی ود موتا جدا کنے آئی توکا گل بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو چدا چی معلوم بی کہ مردم طلاق مسئلہ ان توکا ہستن کہ اودا طلاق پیداک بی، مردم اودا صلح پیداک بکن، جدائی میلے، ایک جدا کنگ لوٹاں، تفرق پیدا کنگ لوٹاں، تنفر پیدا کنگ لوٹاں، اے اللہ کرا سک گناہگاراں اور شان واسطہ سختیں عذاب ہا۔ اللہ تعالی بچاند، حرام ہے، جائز نہیں۔ جی ہاں۔ واجہ دے یک سوال ہستیں کہ براتیا سوال کتا کہ نماز اور چی اقامت تحریمہ جو ہستیں، تکبیر تحریمہ درمیان اقامت کن، تکبیر تحریمہ درمیان اشی امام را چیزی گوشگی یا کہ نہ؟ جی نہ، اشیا نہ امامہ نہ مقتدیہ ہچ شے سمجھے نا اقامت و تکبیر تحریمہ درمیان گوشگے صحیح حدیث شے ہچ ثبوت نیست۔ نیست۔ البتہ یک حدیثے ہستیں بلے آ ضعیف ہیں، سمجھے نا صحیح نہ کہ مردم ہما اقامت جواب ہنچک بانگ جواب دا ہما وڑا بدنتے گوں۔ جی۔ قد قامت الصلاۃ جاگہ قد اقامها اللہ و ادامها ہمشی بگوشی گوں، بلے حدیث صحیح نہ ہے۔ صحیح۔ اے ضعیف ہیں سمجھے نا۔ البتہ اقامت خلاص بو فوراً آ کہ امام شروع کنگی، اللہ اکبر شروع کنگی و اللہ اکبر وتی نماز افتتاح کنگی۔ جی۔ دگہ چوشیں الفاظ یا دگہ چوشیں ذکرے کہ آ ہمیں درمیان آ گوشگ بی چہ حدیثا صحیح نہ ثابت نہیں، واللہ اعلم۔ جی۔ واجہ مئے کول کہ معاشرہ توکا ما وتی بلوچ معاشرہ چاراں مئے کرا یک نظامے ہستیں، شیخان نظامے۔ شیخا ملایاں دمال کناں، دمال کناں پدا یک جنکے را یا کہ بچکے را کسانیں سردردے گتا مات پت بزگ باریں کول کہ بے علمی وجہ رو شیخانی کرا۔ شیخ تسبیح دستا کناں، تسبیح جناں، گوشی تئی چکے قسمتا اے لکھتا، تئی چک جو ہستیں دمال لوٹی، تئی چی لوٹی، آخر اے شیخانی رواج پرچہ ملک توکا است مئیگا؟ ایش انت کہ مئے ہما جہالت انت کہ مارا نہ وتی اللہ سرا پورا اعتمادی ہا، نہ ما وتی اللہ پورا سمجھتگ و زاننے کہ مئے اللہ کئے انت و مئے اللہ چے کت کن اور مئے اللہ چے کنت۔ جی۔ دومی ایش انت کہ ما سمجھنا ایمان و یقین کمزوری ما گوشیں کہ یکیا ما گوشیں فقیر یا شیخ ما گوشیں تو ما گوشیں اگر اے ہوا ہرچی بلوٹی کت کن، حالانکہ آ شیخ و فقیر ہنچو عارضیں کہ وتی جند واسطہ ہچی کت نہ کن۔ جی۔ نہ وتی جند بارہ حقیقتا چیزے زان کہ من باندا چون باں، منا چے تکلیف رسی۔ البتہ مارا دھوکہ دیاں ہم جاہلیں مردماں کہ من شیخی آں، جی ہاں۔ منا دگہ سمجھنا غیبی علمے گوں۔ ہاں، اے ہستیں کہ بلکیں جادوگری سکتگے و جن وغیرہ مسخر کتگاں، ہما جنان ذریعہ یکیا تکلیفی دیانی بوت کت کن، بلے ہم حرام ہیں۔ ہاں۔ آ ملائے یک شیخی فقیرے آ وقت ایک جنہ مسخر بکن، جن مسخر کنگ کفرے۔ اور جائز نہیں۔ گڑا آ ملائے و شیخ گوشگ نبی، آ ولی گوشگ نبی، بلکہ آ اللہ و اللہ رسول منکرے۔ اگرچہ بلی رشی داشتگاں، پاگی بستگی، جبئی سمجھے نا، تسبیح دستایاں، پر تسبیح دستا کنگ و رش دارگ و پاگ سرا کنگا، سمجھے نا، پگڑی میں اسلام نہیں ہے، اسلام میں پگڑی ہے۔ انچوشاں کہ پاگ توکا اسلام نہیں، بلکہ اسلام توکا پاگ ہا۔ رش توکا اسلام نہیں، اسلام توکا رش ہا۔ سمجھے نا؟ اے نہیں کہ ہر کسا ریش داشتہ، ما گوشیں واجہ یہ بلاہیں بزرگے، ہر کسا پاگ اسپیتیں سرا، ما گوشیں بلاہیں بزرگے۔ نہ، بزرگی اور عمل آتی گوں عمل و عقیدہ کارداری۔ وقتی کہ ما اے عقیدہ داشتہ کہ ما وتی تسبیحاں چگل دیاں و زاناں باریں فلانی قسمت چونے، فلانی قسمت چونے، اے غیبیت دعویٰ ہے۔ اور حقیقت ہچ نزاں۔ اے مارا مئے جہالت وجہ کہ ما چہ وتی قرآن ہم ناواقفیں، چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثاں چہ ناواقفیں، چہ وتی اسلام ہم ناواقفیں، مارے ملائے کرا واجہ من حسابا بکش۔ آ ملا وتی حسابا نزان بیچارہ تم بانداتا چی بی چی نہ بیتیں۔ کجام سمجھے نا مستریں کتاب دنیا ہے، مستریں کتاب قرآن ہے۔ قرآن توکا ہچ انسان حساب و کتاب مان ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہچ صحابی ہے بیمار ہے، سمجھے نا حساب نہ کشک، فلانی تو بیمار ہے، بیا من تی حسابا کشاں باریں۔ پیغمبر چہ مستریں بزرگ نہیں نا۔ آئی علم غیب نیست، آئی نہ زانو۔ مرچی ملا ڈاکٹر کرو 15 20 سال وانی، آ حساب کسگا نزان کہ برو مہلوکان بیماری ء صرف کتاب توکا بچاری باریں تئی کینسر ہیں، تئی ایڈز ہیں، تئی زردوئی ہیں کتاب توکا۔ ملا رو کتاب توکا چاری اور ونتگی یک پارسی کتابے سمجھے نا قرآن وانگا صحیح نزان اور رو کتابا چاری کہ تئی وجہ کینسر ہیں یا تو اے وڑ بے یا آ وڑ بے۔ اے درو دھوکہ بازیاں، اے مئے ہما وہم و گمان، جاہل مردم آ، یا علم نے قرآن و حدیث ہے یا عقیدہ بالکل صفر ہیں، زیرو ہیں، آ وڑے مردماں دھوکہ دیاں، آہانی دل فضل ہمیں وڑ بی ہم۔ پرچک شیطان گڑا آئی سرا مسلط بی۔ شیطان ہما وڑ کن گڑا ہما وڑا کائی گمان ہے ہما وڑ کن۔ بلے آ مردم ہنچو کہ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ قول ہیں، گوشی اگر یکی بزرگے سمجھے نا منی دیما بھی بال بکن، منی بگندک بزرگ بالا ہیں، من گوشاں شیطان ہیں، بزرگ نہ ہیں۔ پرچا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی مستریں بزرگ نہ بوتا، صحابہ کرام ابوبکر چی مستریں بزرگ نہ بوتا، امتی توکا آہاں بال نہ کتا۔ ایک بال کنگائیں بزرگ نے گڑا شیطان ہیں و ترا بزرگ شکل یک تو بال کنگائیں۔ یعنی آئی مان ہنچو اعتقاد نے۔ ما بگندا یکی سمجھے نا بزرگے بالائیں، من گوشاں شیطان ہیں، بزرگے نہیں۔ کہ بزرگ شان نہیں کہ آ بال بکن۔ تو اے مارا دھوکہ دیگایاں، اشانی کرا روگ ہم جائز نہیں، اشانی کرا دم کنگ ہم جائز نہیں، پچے اے شرکی دم کناں۔ اشانی دم قرآن سنت دم نہ، اے لہتیں شرکی تعویذ دیاں، شرکی دم کناں، مہلوک عقیدہ و پیسہ گراں۔ اشانی کرا بالکل روگ جائز نہیں، بلکہ بہترین دم، انچو پیسرا ایک ویڈیو توکا من گوشتگت، آ وت سمجھے نا الحمد شریفیں، کہ ہر مسلمان آ یاد انت، پنج وقت نماز توکا وانی، ہمیں وڑا چاریں قل انت، قل یا ایھا الکافرون، قل ھو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، آیات کرسی، اور قرآن ءِ دگہ ہرچی کہ آیات ہستن، درو دما ہمشان قرآن سر عمل بکن، ہمیں دما وتارا وت بکن، انشاءاللہ ہرچ بیماری چی اللہ تعالی آئی بچ۔ دگہ واجہ سوال است، ایک براتے سوال کتا، سوال چی وڑے مئے معاشرہ توکا یک رجحانے بنائینتا، ما پتہ نہیں یورپ ملکاں چاراں، غیر مسلماناں چاراں، فٹبال لیباں ہمایاں چاراں یا کرکٹ والا چاراں، لہتے مردم وتی موداں ادا چیگی سجا کٹ کن، کالی سر بیچ بچتا۔ اور لہتے مردم ریش بنائینی، ریش بنائینتا، ریش را ادا بیچا چہ کٹ مانے، اے سائیڈا کٹ مانے، اے سائیڈا کٹ مان، لہتے نے او سر انچو بنائینتا، گوشتا نام لکھتا۔ اسلام توکا اے چیز جائز ہیں؟ بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ صحیح حدیث ہیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ سر مودانی یک حصے چنگ و یک حصے دارگ منع فرمائیں۔ کہ اللہ نبی ءَ فرمائیں، زمانگاں مہلوکاں گونڈوانی سر تراشتاں، اے درمیانا چو اشتاں، سمجھے نا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے منع فرمائیں۔ تراشے پورا بتراشے، دارے پورا بدارے۔ چنے ہم درستیں طرفاں بروبر بروبر بچیں۔ ایک کہ مرچی باندا ما گندگا میں مسلمان نوجوان ہستن کہ آ یہود و نصارا ءِ نقلا کنگا، اے کافرانی رسم و رواج ہیں، ہرچی کہ مودا تن کفا بچیں، تن چدا تراشتا، ادا سربرا انچکین اشتا، سمجھے نا؟ اے ہما انگریزانی طریقہ ہیں، ہما مسلماناں زرتگا۔ اے بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کو اے وڑے مردم سرا کہ آ اے اندازہ، سمجھے نا، وتارا کافران تشبیہ داں۔ اور اللہ نبی فرمان، من تشبہ بقوم فهو منه۔ ہر مردمے کو ترا کجام قوما گوں تشبیہ بداں، کجام فرقہ و مذہبا گوں تشبیہ بداں، ہمائی توکا اگرچہ بلا سرا ایمان نہیں، بلے تو وتی لباس، وتی طریقہ ہما وڑا کتا تو گماہ شمارے گوں، پرچک معلومی ترا آ دوست ہیں۔ اور اسلام گوشی کافرانی ہر چیز سرا نفرت بکن۔ خالف الیہود والنصارى، ہر میدان توکا ریش دارگ مارا پرچا حکم ہیں، بروتاں ما وتیاں بچنے پرچا کہ اللہ نبی فرمائے یہود و نصارا مخالفت بکنے کہ یہود و نصارا وتی ریشان تراشاں بروتاں داراں۔ تو لہذا آہانی مخالفت وجہ مارا وتی ریش دارگیاں، وتی بروت چنگیاں تاکہ آہانی مخالفت بی۔ تو مرچی باندا ریش سنت رسول ہیں۔ آئیا سنت، آئیا ہم ڈیزائن بنائیں۔ مختلف طریقہ ڈیزائن بنائیں، یکی ریش توہین ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ اگر یکے اشی حلال بسمجھی، بلکہ آ اسلام ہم خطرہ توکا ہیں، کفر توکا داخل بیتے۔ جی ہاں۔ سمجھے نا؟ اگر اشیا جائز مسمجھی، اگرچہ گناہ سمجھی کنگا انت، بلاہیں گناہگارے۔ جی ہاں۔ کہ آ ریشہ، سمجھے نا، یا پورا بتراشے۔ گناہگاری تو گناہ، بلے پورا بتراشے۔ ڈیزائن آئی مبنا یا سنت مطابق بدار۔ جی ہاں۔ کافرانی، سمجھے نا، آ مئے خلاف ہے، یک توہین کنگا مئے ریشے۔ جی ہاں۔ پیغمبر سنت خلاف ہے، یہود و نصارہ یک توہین کنگا، یک ڈیزائن آئی بنانگا، اور ما مسلمان ہما ڈیزائن بنانگا، انگو ترا مسلمان گوشاں، پیغمبر امتی گوشاں، و پدا ہما ڈیزائن زورا، و یک ما اسلام توہین کنگا، شعار اسلام توہین کنگا، ریش شعار اسلام یک شعارے۔ جی۔ یک سمجھے نا پہچانی ریش اسلام توکا۔ جی۔ تو آئی من ڈیزائن بنائنا نو کافر نقلا کناں تو گویا گڑا من ہما کافر دوستیں، گڑا قیامت اللہ تعالی منا گماہ شمار کن۔ جی۔ اے حرام ہے کہ ما وتی ریشان ڈیزائن بہ بنائنا یا وتی مودان ڈیزائن بہ بنائنا۔ البتہ اسلام اللہ تعالی یا فرق ہے، قرآن نام مجید نام پرچہ یک فرقان ہے کہ قرآن حق و باطل درمیان فرق پیدا کن۔ جی۔ مسلمان کہ وقت قرآن منوکیں تو آ ہم کافر و مسلمان ہے، ہرچ لباس توکا، شکل توکا، صورت توکا، اخلاق توکا، گفتار توکا، کردار توکا فرق پیدا کن۔ ہر چیز توکا فرق پیدا کن مسلمان ہے۔ آ وڑا کافر مسلمان نہ ہے۔ آئی سمجھن چاہے اخلاق بہ بی، چی مرچی باندا ما مسلمان بد اخلاق ہیں، مئے اسلامی اخلاق کافران زرتگا۔ جی ہاں۔ سمجھے نا؟ بلے اس مارا وتی اسلامی اخلاق ہما وڑا پیغمبر گوشت مارا زورگی ہیں۔ وتی لباس، وتی چہرہ، وتی تمام تمام ہما مطابق پیغمبر صلی اللہ علیہ وسلم بوتا، ہما وڑا بکنانے۔ یا سمجھے نا، ڈیزائن و بنائنا، نقالی مکنا۔ اے ایک قسم غلامی ہے۔ جی ہاں۔ تو ذہنی طور پر، فکری طور پر ما آزادی وجہ، ما آزادی لوٹیں، تئی فکر غلام ہیں، تئی ذہن غلام ہیں، تو احساس کمتری توکا مبتلا ہے، تو وتی اسلام نزان ہے، تو تنودی ہنچو ترا تباہ برباد کتا کہ تو وتی زبان ہبر کنگا ہم لج کنے، تو دیما چون ترقی کنے، یک قومی، یک حیثیتی توکا ترا کار منوائنے کہ تو ہر چیز توکا نقالی ہے۔ اسلام ترا وت یک زندگی داتا، یک لباسے، یک ڈیزائنے، یک خوبصورتیں چہرے ترا داتا، تو آ یل داتا، کافرانی مطابق باز نوجوان تو گندے، جی ہاں۔ قیامت اشانی ماتفت ہم اللہ جست کن۔ ماتفت خاموش گنداں شیا۔ سراسر قرآن سنت خلاف بوگا ہیں، ریش خلاف توہین بوگا ہیں، پیغمبر سنت توہین بوگا ہیں اور سر کافرانی وڑا بنائیں تا ماتفت ہچ نہ گوشاں۔ قیامت رب العالمین اے وڑیں ماتفتا ہم جست کن۔ باید انت چکا بگوشی من لوگا کائے، منا وت فت کنے، مات گوشی اگر تو اے لباس آتکے پیغمبر سنت خلافا، منا تی سمجھے نا شیر منی تی نا فائل من تی کرا گپ نہ جنانگو۔ بلکہ مسلمان مات ذمہ داری ہم چکا جہنم ءَ بچارینی۔ اور آ گندی کہ من چک سراسر پیغمبر قول خلاف ورزی کنا، جہنم ءَ روگا، کندان و خاموش منا بے مات دوست بھی سمجھنا اور آئی تعریفا کنا، ریش چتگا ہمشن تو شودار ہے، مودی چوکتا ہمشن تو شودار ہے، تو بزاں وتی چک کے مستریں دشمن ہے اور آئی جہنم ءَ برگ گر کنگا ہے۔ جی۔ لہذا یہ چیز حرام ہے، جائز نہیں، مسلمان چی چیزا چی بچگ لوٹی۔ جی۔ واجہ دے گوہار اے سوال ہیں، اولاً اشی کہ گوہارا درخواست کتا کہ واجہ رو خاص منی واسطہ دعا پہ کن، پرچہ گوہار 8 سال سور کتا یار چک بیگا نہیں۔ چک بیگا نہیں، گوہار کراچی ءَ بھی شتا، کوئٹہ ءَ بھی شتا، دوان جا پیش داشتگی۔ اور چک بیگا نہیں، جو ایز مسئلہ ہیں تے، اور صرف تئی کرا دعا درخواست ہیں۔ اور گوہار گوشی اگر ایک دعا ہستے چک کے واسطہ انسان اللہ کرا طلب کن تو آ دعا بھی نہ بوش کو۔ جی، اصل وشیں کہ چک دیوک و نہ دیوک آ اللہ رب العالمین دستائیں۔ البتہ لہتے انچیں بیماری ہستاں۔ جی۔ چم بیماریانی وجہ ہم سمجھنا چک نہ بی۔ جی۔ جنین آدم توکا اگر کمی نقصانی ہستیں یا مردین آدم توکا کمی نقصانی ہستیں۔ جی۔ بعدیں مردین ہم وتارا طبی نقطہ نگاہ چیک اپ بکن تو وتارا سمجھنا بچاری کہ آئی ہما مادہ منویہ توکا جی۔ چی اندازہ طاقت چک پیدا کنگے۔ جنین آدم ہم وتی علاج و سمجھنا چیا بکن۔ آیا چی باوجود اگر چک نہ بو، سمجھتے ہیں نا؟ جی۔ تو اللہ تعالی ہم بری بری امتحان کن تو آزمائنی تو چاری انچو کہ اللہ تعالی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام حالانکہ بی بی ہاجرہ ہم چک بوگ صلاحیت ہستا، جی۔ حضرت آدم توکا ہم چک بوگ صلاحیت ہستا، بلے تاں چنچو سال تاں پیری تک اللہ تعالی چک نہ داتا۔ جی ہاں۔ امتحان و آزمائش کتاں باریں، بغیر من دگری دربارہ رواں، بغیر من دگری چے لوٹاں، بلکہ آہانا فبو اللہ دربار ہمیں دچس کو، ربنا هب لنا من لدنک ذریة طیبة انک سمیع الدعاء۔ مستریں ذکر ہمشیں، چک لوٹگے، یکی لوٹی من چک کے چہ اللہ بلوٹاں، یکی ہمشیں ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ یکی ہمشیں، یکی ربنا هب لنا من ازواجنا ذریة طیبة انک سمیع الدعاء۔ ربنا هب لنا من لدنک ذریة طیبة۔ حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دعائیں چہ اللہ چک لوٹگائیں، یک دعائے، یک فریادے، یک ذکرے۔ بار بار ہمشیا مردین و جنین دوئیں اے چیزا بلوٹاں کہ اللہ مارا نیک و صالحیں ذریة طیبة بلوٹی۔ اللہ منا چکے بدے نا۔ ایوکا چک نہ، بلکہ طیبہ بیاری۔ صالحی لفظ بیاری گوں۔ پرچی ما چک لوٹیں، چک رندا پاد کہ چرسی بی نو مات نزان ایشیا نو چون کنا، اے نہ چکی بو، نہ حیوانی بو۔ درد نوا۔ سمجھا؟ اے چک چے چکی بو، بلکہ آئی چکی لوٹے نا۔ آ روچی پیدا بو، گل بو نا چکی، ہر رندا چک و ہچی نہ بو، پنکی جنگا ہیں۔ نو اے چکا مات پت پریشان کہ من مبوتیں بہترا۔ دزی کن، منی پشکی بو بہا کو، منی شلواری بو بہا کو، منی چیزی ما کت نہ کناں۔ البتہ مردم چک لوٹی، ذریۃ طیبہ بلوٹی، اے اللہ نیک و صالحیں چک بدے۔ سمجھے نا؟ دومی شیں کہ مردم برے برے نو جنینا شگان جا ذمہ دار سمجھی، ترا چک بوگا نہ انگو۔ اے اللہ رب العالمین مرضی ہیں۔ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ دیمتر اللہ تعالی فرمانی، او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ یعنی اللہ تعالی لہتیا جنین چک داں، یکی اگر زیادہ جنین چک کن، آئی ہم مردم سمجھنا، ترو ناکو مردم ناپسند کن، پون تو جنک کارے، آئی بیچارہ قصور نہیں نا، قصور اصل تئی ہے، تئی ہما مادے منوی توکا مردے مان نہیں۔ تو اگر مردے نہیں سمجھنا، مان کتے آ بیچارہ مردے نہیں پر تو آؤ۔ تئی جند قصور ہیں، سمجھنا، تو تی ذمہ دار جنینا دور دیا پرچہ تو پون جنک کارے، یکی شیں اللہ تعالی مرضی ہیں، اللہ تعالی تئی چکان جنک کنگا ہیں۔ چک تئی آں، چی تئی چیا روگا آں ماتر ہم توکا، سمجھے نا؟ تو جنین قصوروار مسمجھ، اللہ اش جنک کنگا آں، جنک رحمتے۔ جنک یک رحمتے، جنکا مردم پریشان مبی، اے کفاری نظام یک جنینا مردم جنکا پریشان بی۔ جنک یک لوگ پھل، یک رحمتے اللہ تعالی ترا دیگا ہیں۔ اللہ تعالی فرمائیں، لہتیا من جنک دیاں، لہتیا من خالص بچک دیاں، دیگہ جنک شم نہ دیاں، سر بچک، لہتیا من بچک و جنک دیاں۔ اور لہتیا پورا ما سنٹ بنائیں، ہچ نہ دیاں۔ اللہ تعالی علیم ہم اور قدیر ہم۔ آ زانت ہم اور آئی قدرت ہم دوئینانی ہستیں۔ سمجھے نا؟ تو لہذا ایک مردم جنیں آدم مذمت بکن، اگر چک نبو، آ اللہ طرفائیں، بلے اللہ کرا دعا و فریاد و زاری بکن۔ ہمیں الفاظاں قرآن گا، ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، رب لا تذرني فردا وأنت خير الوارثين۔ اور ہمیں وڑتی بلوچی زبان، اے اللہ منا نیک و صالحیں چک ادا بدے، اے اللہ منا دینداریں چک نصیبہ بکن، منا مردین و جنین چک زہگ نصیبہ بکن، اے اللہ تو اولاد دیو کہ بغیر تو دگہ کس نے، پیر و فقیر وغیرہ و سمجھنا کسی کرا مرو، بغیر اللہ۔ انچو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا بی بی ہاجرہ گو من ترا تعویذے دیاں، نہ تو منا تعویذے بدے یا بریں دگہ پیغمبرے قبر کرا وغیرہ کرا دعائے لوٹیں، بلکہ آہانا اللہ، حالانکہ وت بلائیں پیغمبر تاں، بلے عاجز تاں، آہانا وتارا چک دات کت نکو، اللہ کرا لوٹتش۔ مرچی ملا کرا مارے، ملا وت چک نبی۔ سمجھتے نا؟ تو اے درو، سمجھے نا، ہم غلطیں رسم و رواجاں۔ البتہ جنیں آدم مردم اے واسطہ پرچا یا چک نبی، یا بری مردیں ہم وتی چے کفا بکن گو۔ مردیں توکا نقصے ہا، مردیں جنیں آدم توکا اگر علاج بوتگ و انگا چک بوگا نہیں، اللہ طرفا فریاد و زاری بکنا، انشاءاللہ خدا آہانا دا، اگر خدا نہ داتا، اللہ مرضی، مردم آئی سرا راضی بی۔ واجہ دیکھ سوال ہستے اور میں معاشرہ توکا گپ پہ جناں کہ اگر یکے ترا وتی دشمن کنگی تو آرا وام بدے، قرضدار پہ کن وتی، تو دشمن بیتے۔ میں معاشرہ توکا یک رجحان ہے کہ یک مردمے اگر تئی کرا وام لوٹی تھی، تئی کرا گنجائش نے یا کہ گنجائش اگر تو نا کو من نہ دیں ترا منی کرا معذرت لوٹی نیستیں زہر بیتے۔ دومی ایشی کہ تو یکے را زر دا پدا آئی را احساس نہیں کہ یک مردمے زر منی کرا آیا۔ بازیں وقتے لانگ ٹائم ہے، سالے سالے مردمانی کرا زر باں، دو دو سال زر باں، مردمانا احساس نہیں کہ من زر دے گیا۔ تو یہ واسطہ نہ گوشئی کہ بھئی منی برات ہیں، بلکہ شاید مرچی نے باندا کاری دو دو سال۔ پدا ایشیں کہ اگر ہر وقت تو طلب کنے لوٹئی، تو طلب کنے لوٹے، برات زہر بیتیں، تو منی کرا زرا پرچا لوٹگائے۔ اور دگہ بھی وجہ ایشی اضافی کنی، یک ایشیں کہ اگر یک مردمے بگندی کہ منی براتے کرا زر نے، یا کہ من 2 ماہ 3 ماہ بعد من داں، آ جو استی پیریڈ صبر پکاں، آئی اجر اللہ نیمگا، اللہ رسول نیمگا، یہ چی وحی استے۔ جی، ایک گپ کہ ایک تو لوٹے دشمن بکنے، آئی قرض بدے، اے یک غلطیں گپے۔ جی ہاں۔ پرچہ کہ اللہ تعالی فرمانی، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، کہیں کہ آ اللہ وام دا، حالانکہ اللہ وام دے ضرورت نہیں۔ بلے تو گندے کہ منی برات عزیز مسلمان فی الحال تنگ ہیں اور من کر اللہ مال و دولت داتا، ما آئی کمو دیما تعاون کناں تاکہ آ ای حالات سر بنت و آ وترا شر بکنت، پدا منی مالا فرما واپس بکن۔ اے یک مستحب عملے۔ شی بلاہیں اجر و ثوابے۔ انچو کہ اللہ تعالی نبی فرمائے، من قرب، سمجھے نا، یعنی ہر یک مومن مسلمانے چی وتی دگہ مومن مسلمانی تکلیف توکا آئی مدتا بکن تو آئی کمکا بکن، اللہ تعالی قیامتا آئی کمک مدتا کن تو آئی مصیبتاں دور کن۔ جب ما وتی مسلمانی براتی مصیبتا دور کنگایا، اللہ تعالی منی مصیبتے دور کن۔ واللہ فی عون العبد ما دام العبد فی عون اخیہ۔ اللہ تعالی وتی بندہ کمک و مدد توکائیں تاکہ بندہ وتی برات مدد کمک توکائیں گو۔ لہذا اے تعاون البر والتقوی، نیکیں کارانی توکا، جائزیں کارانی توکا وام و بدل اے سمجھے نا جائزیں مستحبیں عملے، جی۔ سمجھتے نا۔ اور آ وام لوٹوکا ہم کہ وام لوٹی، البتہ گناہ کار سر مردم وام مداں۔ یکے لوٹی ما سمجھے نا رواں گناہی کارے کناں، جی۔ سمجھے نا سودی کاروبارے کناں، یا دگہ سمجھے نا فحاشی اور یعنی یہ کناں، یا ڈھول و ناچ گانا و سامان زوراں، یا شراب کاراں، اے وڑیں جاگہ مردم قرض مداں، اے وڑیں جاگہ مردم قرض دیا گناہگار ہم بی۔ جی۔ سمجھے نا؟ بلے تو گندے یکے نیکیں بیماری سببا یا شریں جائزیں کاروباری واسطہ قرض لوٹگائیں، یا وتی لوگ یا کجام تکلیفی حالتا قرضے لوٹگائیں، آئی قرض دیگ ء سمجھے نا، بزاں تو اللہ قرض دیگا ہے۔ اور اللہ تعالیٰ فرمانی، ما اشانی بدلہ ترا دنیا و آخرتا ہم دیاں گو۔ اور یک مسلمانی ء کمک و مدد کنگ انتہائی ضروری ہیں، تو مسلمان سرا کہ آ گندی تکلیف ہیں۔ جی۔ البتہ ایک اللہ نبی فرمائیں کہ اگر یکے قرض اے نیتا بزوری کہ من قرض نہ دیاں، جی۔ وام لوٹی بلے دیگی نیت نہ دیگی، من انگو ٹال مٹول کناں، اشی اللہ تعالیٰ مزید چیر ترینی تو نقصان توکا بار تو اشیا گم کن تو گار کن۔ جی۔ سمجھے نا؟ آخر انچیں نوبت کہ فتنہ و فساد کفی، قتل و غارت گری مردم کفی تنگو۔ جی۔ مردم ہمیں نیتا قرض بزوری کہ ما 100% ہمیں نیتا بکن کہ ما وتی قرضاں بالکل ادا کناں۔ جی۔ اور کوشش بکن حتی الامکان اولی وقت وتی سمجھے نا آئی مالی دست کفی قرض ادا بکن۔ جی۔ ہاں، انچیں صورت ات کہ آئی نقصان ہوا، جی۔ سمجھے نا، آئی قرض ادا کنگے، سمجھے نا، طاقت نہ بو، جی۔ تو اللہ تعالیٰ ادا آ ہما قرض دیوکا، سمجھے نا، قرآن حکم داتا، فنظرة الی میسرة، گڑا آئی مہلت بدے تا ہما وقتا کہ آ برابر بی۔ برابر بی تو تئی جی۔ قرض ادا کنگے طاقت آئی بی، گڑا آئی تنگ مکن پرچک نیستے۔ جی ہاں۔ تو ای تنگ کنے، آ دگ جائی رو وام کن، دگ جائی وام کنگا پدا بلکہ آئی سرا دگ فتنہ تو کہ ادا صبر کنگ آئی مہلت دیگا ہے، حدیث شریف توکا استیں، چنچو ملائکہ تی واسطہ دعائے مغفرت کنگا ہیں۔ اور چنچو اللہ تعالیٰ تی سرا راضی ہیں کہ تو آئی بندہ مہلت دیگا ہے اور آئی لگائے تک آ وتی سمجھے نا ہما واما ترا وتی ہما سہولت وقتا بدنتی کہ آئی اللہ تعالیٰ گنجائش دات۔ جی۔ البتہ اے کہ نوں ما واما کہ یکی منی لوٹی ما ناراض باں، ناراض بوگے سوال پیدا نہ بیت۔ کرا ایک امانتی ترا آئی داتا، جی ہاں۔ سمجھے نا؟ آ وقتی تو واما طلب کن تی کرا ہا بدئی، اگر نے آئی بگا منا درخواست کن۔ درخواست بکن، جی۔ منا نے ہنو۔ دروگ مہ بند، اگر تئی کرا فضل ہست تو نہ دیے، اے دروگے۔ جی ہو۔ سمجھے نا؟ آ زانگا انت ترا ہست تو نہ دیے، گڑا آئی سمجھے نا حق حاصل ہیں کہ آ سرکارا برو، عدالتا برو، سمجھے نا، یا دگہ مستریں مردمے بگی، بلے یکے زانک واقعی فضل نیستے۔ جی ہو۔ سمجھے نا؟ واقعی فضل نیستے، نوں آئی اکشن تی لوگا بہا کن، لوگا بہا کن، پھر پدا ڈنا رو نندی نا۔ جی۔ ادا نوں ترا قرآن شریف نظرۃ الی میسرہ۔ گڑا اللہ تعالیٰ ہم تئی اے حاجتک تو ہنوں گٹے وتی وامدارا، اللہ تعالیٰ دگہ جاگہ تئی مصیبتا دور کنن انشاءاللہ و ترا اجر و ثواب داں، تاکہ تئی وامدار پدا تئی ہما واما بیا تو ادا بکن۔ جی۔ لہذا وام مردم ای نیتا مزوری کہ من وام نہ دیاں۔ ای نیت حرام ہے۔ اللہ نبی فرمائیں، وام مردم و گیشتر اللہ نبی چی وام زورگا پناہ لوٹت۔ مردم چی اللہ پناہ بلوٹی واما۔ جی۔ اللہم انی اعوذ بک من غلبۃ الدین و قہر الرجال۔ اے اللہ چی قرض غالب بوگا اور چی مردمانی روگ و آیگ منی سرا بیان تو برو من چی تو پناہ لوٹاں۔ جی۔ سمجھے نا؟ اللہ نے فرمائیں کہ وامداری ترا دروگ سرا مجبور کن۔ جی ہاں۔ پرچا کہ وامدار کہ تو شے مرچی نہ باندا بیا۔ تئی دو عالم باندا ترا دیگی نہیں، ترا نیست ہیں۔ جی ہاں۔ لا باندا کہ تو شے ہو، من فلان، حالانکہ تو فلان، من فلان جاگہ گاڑ بوتگاں، چو بوتا، تو چو بکن، تو پونشی بیا۔ جی ہاں۔ آ پدا پونشی کہ تو انچو یا دروگ بند کنانے، تو دروگ بندی بو سرا سمجھے نا۔ حتی الامکان مردم واما پہریز بکن۔ جی ہاں۔ وام اچانک ضرورت ترا تو وام زرت تو پدا نقصان توکا اتکے ترا وام، گڑا باید آئی مہلت دیگ بی تاکہ آ وتی ہما وامانی ادا کنگے ٹیما بی تو برسی۔ اور ہر وامدار سرا ضروری ہیں کہ آ وتی دفتر توکا بلکی۔ سمجھے نا، بلکی کہ منا فلانی، فلانی وام بر باندا گا من وفات بوتاں اچانک، آئی چکے، وارثے، فرزندے ہما وامانی ادا کنگ ذمہ یا بزوری۔ نہیں کہ وام کتگنت، نہ لکھتگنت، باندا مو نو آ چک ہم چنچو وام بر، دگہ کہ ہم دروگ بندی، ہر کسی ترا وامی بر، آئی دفتر سرا، بلکہ تی بالش چیرا ایر بی ہر وقت۔ یکی تئی لوگا ایر بی، یکی ترا سفرا گون بی گون، سمجھے نا کہ تو ہر جائی وام ایک ہست تئی، سمجھے نا، آ تو لکھتگ کہ من فلانی، فلانی انچو وامداراں، منی سرا واجب الادایاں، اگر منا موت یا چیزی گپت، منی وارث آ واما ادا بکنن گون، اے ضروری ہے۔ جی ہاں۔ یک سوال ہستیں کہ اولی سوال اشیں، وضو جو ہستیں فضائل اور برکات چی ہیں؟ جی، وضو عبادت واسطہ، خاصتاً نماز، قرآن مجید وانگ واسطہ شرط ہیں۔ جی ہاں۔ اور فرض ہیں بلکہ۔ اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم و ایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم و ارجلکم الی الکعبین۔ جی ہاں۔ و ارجلکم الی الکعبین۔ اللہ تعالیٰ فرمانی، اے مومناں، وقتی شما نماز واسطہ اوشتے، گڑا وتی دیما بشودے، وتی دستاں تاں اے سروشکا بشودے، وتی سرا پورا مسح بکنے، وتی پاداں تاں مکیا بشودے۔ جی ہاں۔ تو اے وضو فرض ہیں، اجماع امت، قرآن روح ہم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث روح ہم اور اجماع امت ذریعہ ہم چہ فرض ہیں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، جی ہاں۔ واجہ فرمائیں، لا تقبل صلاة من احدث حتى يتوضأ۔ آ وقت تک کسی نماز قبول نبی، وقت ایک آئی مثلاً حدث کو تاکہ آ وضو بکن۔ جی ہاں۔ یعنی اگر آئی پیشاپ یا پاخانے یا کجام چیزے کا آئی وضو پروشت تو آئی نماز عبادت آ وقت قبول نبی تاکہ آ وضو بکن۔ جی اے ہاں۔ وضو فرضیت ہے۔ البتہ وضو فضائل سک باز ہیں، اے باز حدیث ہستاں۔ چاں صرف ما یک وقت مختصر حالت بیان کناں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آیا ما شمارا درجاتانی بلندی اور گناہانی معاف کنگ یک عمل مگوشاں گوں کہ آ سمجھانا شمئے گناہانی معاف کنگ سبب بنی اور شمئے درجاتانی بلندی سبب بنی۔ تو چاہاں یک اللہ نبی فرمائیں وضو انت کہ شما وضو کنے، چہ وضو ذریعہ اللہ رب العالمین شمئے گناہاں معاف کن، شمئے درجاتاں بلند کن۔ جی ہاں۔ دیگہ حدیث اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وضو ہر کس کنت، سمجھانا آئی ہما آفانی رچگا گوں آ چمان شودی، ہما آفانی آخری قطرہ آئی سمجھانا چمانی گلگل جاں آئی دفع گناہاں اللہ تعالی معاف کن، پونزا آب مان کن، آئی پونز گناہ در کایاں، چمان شودی آئی چم گناہاں اللہ تعالی گمی آپان ریچی، جی ہاں۔ دستان شودی آئی دست گناہ، فادان شودی آئی فاد گناہ، یعنی اے وضو گناہانی یک قسم کفارے، گناہانی ختم کنگے شودگے یک سببے۔ جی ہاں۔ تو لہذا وضو باز فضائل و برکات ہستاں وضو جی۔ باید مردم وفسی ہم شفا با وضو بی وفسی اور گیشتر ہر وقت باید با وضو بی۔ جی۔ الا ہما ٹیم کہ آئی آپ نہ رسے وغیرہ نہ رسے ہم، بلے گیشتر با وضو بیتے ہیں۔ جی۔ تو کا باز ثواب و برکات ہست۔ جی۔ واجہ دی یک سوال ہستیں، براتیا سوال کتا کہ نماز جو ہستیں کنگا چہ ساری نیت کنگ، خاص نیت ہستیں کہ نماز نیت کنگی ساریا؟ جی، نیت مانا قصد نے ارادہ کنگ، ما جی۔ کجام کارے کنا، ہما کار ارادہ وت دل توکا کناں کہ منا فلان کار کنگی ہے۔ جی ہاں۔ تو نیت فرض ہے ہر چے بات واسطہ کہ اللہ نے فرمائے، انما الاعمال بالنیات، ہر عمل دار و مدار گوں نیت آئیں، بغیر نیت آ ترا آئی قصد و ارادہ نیستیں، ہچ عمل اللہ کرا قابل قبول نبی۔ جی۔ تو اصل نیت ہما دلے گیں کہ من وتی دلا کجام نیتا کناں کہ منا ظہر نماز وانگی، من دز نماز گپ ظہر واسطہ مسیتا لوگایاں یا وتی لوگا، تو ہما دلا من نیت من ظہر نمازا واناں۔ جی ہاں۔ ہما نیت دلے کافی ہیں۔ دیگہ زبان کہ مثلاً میں شمئے ملکان توکا ہمیں رواج ہیں کہ نماز کردم یا کہ لہتی فارسیا کنت، لہتی بلوچیا کنت، جی ہاں۔ چار رکعت فلاں امام پشتا دیم بروچے وغیرہ وغیرہ۔ اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ، نہ بہ عربی زبانا، نہ بہ فارسیا، نہ بہ بلوچیا۔ جی ہاں۔ اللہ تعالی دلانی مالک ہیں۔ اللہ تعالی سوچ دیگ نہ لوٹی کہ تو سمجھانا خدایا سو، خدا تی دلات زان کہ سمجھانا تو انو عصر نیتا دز نماز گرگائے، جی ہاں۔ ظہر نیتا دز نماز گرگائے، عشاء نیتا دز نماز گرگائے، نفل نماز وانگا تو دلاوتی نکتنا فرض وانا وغیرہ وانا، ہمیں وڑا جی تو ہاں۔ اگاں دکانا لوٹے من لولو سینٹر رواں، سٹی سینٹر رواں، ترا چیز زورگی ہیں تو نو دو لوگ فدر کا اللہ من روگاں لولو سینٹر منا فلان فلان چیز زورگی ہیں، من فلان جی۔ راہ چہ رواں، فلان گیٹا چہ پتراں، ایشانی ضرورت نہیں، تو ہما دلا نیت کتا، ہما جی۔ چیزان زورگ ہے، ہما نیتا تو روگا، ہما کاراں پدا، ہمیں وڑا ہر کار نیت، دینی جی۔ کاری بھی ہے، دنیاوی کاری بھی، آئی دار مدار گوں نیتاں، گوں دلائیں۔ جی ہاں۔ دلا تو قصد کتا، پدا ہما قصد مطابق وتی عملا اللہ کرا ہما قابل قبول ہیں۔ جی ہاں۔ دیگہ زبان دیگہ نیت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں۔ ثابت نہیں، جی ہاں۔ واجہ دیگہ یک سوال ہستیں کہ دعائے قنوت وانگا لہتیں مردم دستاں چست کن دعائے قنوت وانی۔ دومی ایشیں کہ دعائے قنوت ساتھ ساتھ اگر دگہ یکے عربی دعائے زان ونت کن یا کہ نہ؟ جی ہاں، دعائے قنوت، دعائے واسطہ قنوت گا دستاں چست کنے ہم دعا لوٹے جائز ہیں، اگر دست چست نہ کتگیں تو بستگا ہم دعا لوٹے جائز ہیں۔ جائز۔ رکوع چہ پیسر دعا لوٹے ہم جائز ہیں، رکوع چہ بعد دعا لوٹے ہم جائز ہیں۔ دوئیں طریقہ ثابت ہیں چہ جی۔ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور دعائے قنوت تو کا صرف ضرور نہیں کہ تم دعائے قنوت جندہ بوانے، آئی ہم یاد بکن۔ جی۔ گیشتر ہمشن اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہم اہدنی فیمن ہدیت و عافنی فیمن عافیت، ہمیں دعا ونتا۔ جی۔ باقی یہ دیگہ ہر دعائے کہ ترا یاد ہے، ربنا آتنا فی الدنیا حسنہ، قرآنی آیاتاں یا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہے، ہما دعایاں کہ اللہ جی۔ نبی صلی اللہ علیہ وسلم لوٹتگاں، تمامیں دعا ہر چیک ترا یاد انت، تو آ دعایانا عربی زبانا نماز توکا گوش کت کنے۔ گوش کنے، جی۔ سمجھے نا؟ صحیح۔ دوئیں دعا واجہ اگر یکے گوشی کہ من صرف جو ہستیں ربنا آتنا فی الدنیا حسنۃ، ایشی خالی خالی ہمیشی گوشی تھی، تو بھی اچھا، یک ایشیں کہ آیا دعائے قنوت فرض ہیں، واجب ہیں، چی ہیں؟ سمجھے جی۔ نا؟ دعائے قنوت اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ نہ وانتا وتران توکا۔ اچھا۔ ہمیشہ وانگی ہم نہ ہیں، بلکہ برے برے مردم یلہ ہم بداں۔ ایک اچھا۔ میں لہتے سمجھانا علماء احناف نزدیکا گوشن کہ اگر تو دعائے قنوت سجدہ سہو بر بھی، خاصیں دلیل شیا سمجھانا نہیں، سجدہ سہو چیئے سمجھانا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم خاص انچیں وقتیا کہ مصیبتی مسلمان سر آتکگا یا کہ پریشانی، تو اللہ نبی قنوت، دعائے قنوت ہم ونت، قنوت نازلہ ہم ونت۔ قنوت جی۔ نازلہ ہم کہ فرض فجر نماز چہ بعد، سمجھے نا، آخری رکعت رکوع چہ بعد تو دستاں چست کنے دعا لوٹے، قنوت نازلہ آئی گوشاں، سمجھے نا؟ اور یکے دعائے قنوت وتران توکا، یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم برے برے یلہ داتگا ہم، یکے بے حال بو نونتے تو آئی سمجھے نا نماز بھی وتر بھی آئی توکا سجدہ سہو وغیرہ نیست ہیں۔ جی۔ اگر یکے آ دعائے قنوت یاد نہیں تو لوٹی دعائے لوٹی ربنا آتنا فی الدنیا حسنہ، سے رندہ بوانی، چنچو رندہ وانت کت کہ ہمشی بوانی، دگہ دعا ہرچی کہ آئی عربی زیادہ ہما دعایاں بوانیتے۔ جی۔ بلے دعائے قنوت ہم یاد بکن، چو گران نہیں کہ اوشی من یاد نبی، عذر نبی، آئی ہم یاد کنگ کوشش۔ واجہ ہمیں سوال کو من دیما بر ایشیں کہ وتر جو استیں یکے، سیاں، پنچاں، چنا چچو ثابت ہیں؟ وتر اللہ نبی صلی اللہ علیہ وسلم تقریباً، بلکہ بعض روایتاں تو 13 طریقہ ثابت ہیں، بعض روایتاں تو واسطے نہ طریقہ ثابت ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتر ونتا، سمجھے نا؟ چاہاں چہ یکے یک رکعت وتر ہم یکے وانی بھی۔ اچھا، وتر معنی تا۔ جی ہاں۔ ان اللہ وتر یحب الوتر، اللہ نبی فرمائے، اللہ وتر یعنی اللہ یکے و یکیا دوست داری۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو البتہ یکے سہ رکعت وتر وانی، سہ رکعت وتر وانگے صحیح طریقہ ہمشیں کہ بری مردم اگر لوکی توکی تحیاتا نندی تو گڑا سلام بچکرینی، پدا یک رکعتی بوانی۔ اچھا، سہی نا، یکے سلام ہما وانی۔ یک سہی، سمجھے نا؟ اگر یکے سلام وانی گڑا توکی تحیاتا منندی، سہ رکعت پہ در پہ بوانی، آخرا تحیات بکن، سلام بچکرینی۔ تحیات یکی بھی۔ تحیات یکی بھی۔ اگر توکی تحیات نشت گڑا سلام بچکرینی، پدا یک رکعتی بوانی، پرچہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحیح حدیثیں واجہ فرمائیں کہ وتر نمازا چو مغرب نماز وڑا تشبیہ مدے۔ مغرب نماز مردم تحیات نندی پدا پاد کے، پدا سمجھا رکعتی وانی، اے وڑا مکنتے، بلکہ آیا اشیا فرق ہیں۔ وتر نمازا و مغرب نمازا کم فرق بھی بیتیں گو۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم پنج رکعت وتر ہم ونتا۔ پہ در پہ ونتگی پنج رکعت، پدا آخرا تحیات نشتا۔ ہمیں وڑا ہفت رکعت وتر ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا۔ نہ رکعت وتر ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا۔ تحیات یکی بوتا۔ سمجھتے نا؟ بلکہ شف نمازان نام یکی وتر ہیں۔ ہمیں کہ ما تہجد گوشیں، قیام اللیل ہم گوشیں، وتر ہو اشیا گوشیں۔ کہ آخر اشی یکی ترا وانگی، تا وانگی گو۔ تو اے پورے نماز نام وتر ہم گوشگ بیتیں گو۔ سمجھے نا؟ اے سئیں نام چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہیں۔ سمجھتے نا؟ اگر یکے تہجد نہ وانت، سمجھے نا؟ فمشا اللہ فرمائے کہ آخری نمازا وتر بکنے۔ آخری وقت وتر وانت تو بزن کہ آ ہما قیام اللیل ہم شماریں گو۔ سمجھے نا؟ بلے مزید انگیشت تہجد وانت تو آئی ہما رکعتاں ثواب رسیت۔ واجہ ہمیں سوال پدا انکم دیا بری کہ لتے مردم وتر وانگا چہ بعد نفل وانیتے۔ روایتی ہستیں، سمجھے نا، اشتوکا اختلاف ہیں، لہتی اشی کا خاص پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص ہیں۔ خاص ہیں۔ سمجھے نا، پیغمبر واسطہ، پرچہ کہ اللہ نے فرمایا، وتی آخری نمازا، امت یہ گو، وتی آخری نمازا وتی وتر بکنے۔ تو چدا چہ معلوم ہے کہ مردم وتر بعد دیگہ نماز موانی۔ اگر دو رکعتی وانت تو حرج نیست ہیں۔ سمجھے نا، بعض علماء شی آ پیغمبر واسطہ خاص ہیں، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ یک سوال ہستیں کہ قرآن وانگ اور وانینگ، اشی فضائل چی ہیں؟ جی، قرآن مجید یکے وانگ و وانینگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، "خیرکم من تعلم القرآن وعلمہ۔" اے زمین سربرا و اے آسمان چیرا بہترین و شرترین انسان استادانی توکا و طالب علمانی توکا ہما ہاں کہ آ قرآن واننت، قرآن وانینا۔ سمجھے نا؟ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ اور واجہ ہچ گپے چہ وتا نہ جنت، ہر گپے چہ اللہ رب العالمین طرفا جنت۔ گویا اللہ گوشگائیں، "خیرکم"، شمے توکے بہترین و شرترین مردم ہمائیں کہ "من تعلم القرآن"، کہ آ قرآن وت سکی، "وعلمہ"، اور دوہمیا سکارینی۔ دا چہ معلوم بی قرآن وانوکے ہم سکوک متعلم طالب ہم بلاہیں فضیلتے، اور آ کہ قرآن استاد انت تو وانینگائیں، آئی ہم بلاہیں فضیلتے۔ اللہ تعالیٰ فرمائے، "خیرکم"، شمے توکے بہترین مردم، شرترین مردم، اعلیٰ ترین مردم، اے ضرور زمین سربر ہمشیں کہ قرآن وت وانی، دگرا وانینی۔ دگہ یکے علم فضیلت اللہ تعالیٰ قرآن توکا فرمانی، "شہد اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ واولو العلم قائما بالقسط۔" گواہی داں اللہ تعالیٰ، شہد اللہ، اللہ تعالیٰ گواہی داں، انہ لا الہ الا ہو، کہ اللہ ہے بغیر دگہ ہچ معبود برحق نے۔ اور ملائکہ ہمیں گواہی دیا، و اولو العلم، اور ہما کہ اللہ تعالیٰ آہانا علم داتا، یعنی عالمانی درجہ اللہ تعالیٰ گوں ملائکہ پدا آرگائیں گوں، اور پدا ہمایا گوں سمجھانا گوں وتا کہ منی اللہ ہو گواہی دیے گایاں کہ بغیر اللہ دگہ معبود نے، ملائکہ ہم گواہی دیاں اور اولو العلم، اہل علم کہانا اللہ قرآن و حدیث۔ ادا امام سعدی رحمۃ اللہ علیہ فرمانی کہ ادا چہ علم مراد علم توحید ہے، علم اسلام ہے، علم دین ہے۔ سمجھے نا؟ شہد اللہ انہ لا الہ الا ہو۔ سمجھے نا؟ او اللہ تعالیٰ قرآن توکا دگہ آیت توکا فرمانی، "ویرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات"، کہ اللہ تعالیٰ بلندی دنت، درجات دنت، چہ شما ہما شما ایمان آورتا اور ہما کہ اللہ تعالیٰ آہانا علم داتا درجات، یعنی مختلف سمجھنا باز درجات، آہانا درجات، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من سلک طریقا، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ حدیث ہیں، من سلک طریقا یلتمس فیہ علما، یکے یک راہ اختیار کا کہ آ راہ توکا لوٹی ما علم سکاں۔ جی۔ سہل اللہ لہ طریقا الی الجنہ، اللہ تعالی آئی واسطہ جنت راہ سمجھنا آسان کا۔ جی۔ پدا اللہ تعالی فرمائیں، سمجھنا، وان الملائکۃ، سمجھنا کہ ملائکہ ہم وتی آئی واسطہ وتی بانزلاں چیر گیجاں۔ جی۔ ہمیں وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ طالب واسطہ سمجھنا استغفار لوٹاں، سمجھنا اللہ کرا، حتیٰ کہ ماہیگ ما آپ توکا ہم دینی طالب واسطہ، قرآن مجید حفظ کنوک وانوک واسطہ، دریائے ماہیگ ہم چہ آئی واسطہ مغفرت لوٹاں، آئی چیا کنوٹاں۔ اور ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک عالمی فضل، یک عابد سرا، کہ یک نیک صالح مردم، عاملی نہیں، سمجھے نا؟ یک عالمی فضیلت ہمیں وڑیں کہ ماہ فضیلت استاران سرا چونے۔ یعنی استار ہم روشنایاں، جی ہاں۔ بلے ماہ کہ درکے آئی مزید دیگر روشنائی ہستے۔ الگ روشنائی۔ عالم فضیلت عام مردمانی سرا و عابدانی سرا و صالحینانی سرا چو استارانی مقابلہ ماہ بروبر آئیں۔ یعنی عالم یک ماہ اور ایدگہ عابد صالح چو استار وڑایاں۔ سمجھن؟ اے علم فضیلتیں، اے ہستن قرآن و حدیث علم ہے، اور ایدگہ علم ہم آئی توکا شامل انگو، جی۔ بلے اے علم اولال ترین قرآن و حدیث علم کہ تو آہانا، یعنی دنیا و آخرت حقیقت آہانا گوشے گو کہ دنیا حقیقت چی ہے اور آخرت حقیقت چی ہے۔ جی۔ سمجھنا؟ اے ہم علم ہے کہ شاید قرآن علم، توحید علم یا علم وحی آئی گوشاں۔ اور ہمیں وڑا اللہ تعالی نبی فرمائیں کہ ان العلماء ورثۃ الانبیاء، کہ عالم پیغمبرانی وارثاں، کہ پیغمبر وتی واسطہ سمجھنا، درہم و دینار یل نہ داتا، بلکہ آہانا علم یل داتا۔ جی۔ و قرآن مجید اولی آیات ہیں، اقرأ باسم ربک الذی خلق۔ جی۔ یعنی اللہ انسان فضیلت علم بنیاد سرا داتا، جی۔ کہ آ اشرف المخلوقات ہیں، علم آئی داتا، و ہما زانتی آئی داتا، و ہما عقل آئی داتا کہ آدگہ ہچ مخلوق گون نہیں سوائے انسان۔ جی۔ اللہ تعالیٰ اے فضیلت، اے شرف صرف انسان، حتیٰ کہ ملائکہ ہم آ چیز نہ زانت کہ آ چیز اللہ تعالیٰ حضرت آدم ءَ سکاریں تو آئی ءَ گوشت گوں، ملائکہ ہم گوا کہ آ چیز آدم تو زانے ترا اللہ گوشتگ گوں، ما آ چیزاں نہ زانیں۔ جی۔ اللہ تعالیٰ ءَ انسان چہ ملائکہ ہم فضیلت دار علمی اعتبار ءَ بنائیں کہ اشرف المخلوقات ہیں، درست مخلوقات چہ افضل تریں علم بنیاد سرا۔ لہذا علم وانگ چولانی فرمائیں، طلب العلم فریضۃ علی کل مسلم، مردینے یا جنینے، آئی سرا علم حاصل کنگ، خاصتاً علم دین، علم قرآن مجید و عقیدہ توحید علم حاصل کنگ، ہر مردین سرا، پیرینے یا کسانینے، جنیں آدمے یا مردینے فرض ہیں کہ آ اشیا بسکیت و بزان۔ جی۔ بلے مرچی ما اے فرض یلہ داتا۔ یلہ داتا، جی۔ اور شوجا پیریں کپوتر آمگ نبی، نو ما کجا علم وانے؟ اے سکگی ترا ضروری ہے، تئی دین ہے، بغیر شی تو جنت داخل بھی تو نہ کنے۔ بغیر تو شی تو تی جائز عقیدہ نہ زانے۔ پمچا مرچی ملا دستا یرغمال ہیں۔ آ ملا گوشی پسے بیار، آ گوشی کروسے بیار، آ گوشی جی۔ من زانم تسبیح دور دیا، ما گوشی ابو بابی تسبیح بارے چست کن چون بی، پرچا کہ ما چی قرآن و حدیث مارا علم نہیں۔ اصل علم جاہل ہیں، جی۔ جاہل ہیں، ما ہر کس دستا دوکا وریں۔ آئی خدا علم داتا، آ دوکا نہ وا، آ زان کہ دروگ بندگائیں گو۔ اور آ شے و فقیر عالم کرا ہچ بنی ہے۔ زان کہ عالم کرا من گپ جت کت نہ کناں، منا چی علم ہے کہ آئی کرا گپ بجناں گو۔ جی ہاں، سمجھے نا؟ لہذا علم وانگ سک ضروری ہے، علم بلائیں فضیلت۔ جی ہاں۔ واجہ یک سوال ہستیں کہ حسد ءَ چہ حفاظت کنگ ءِ وظیفہ چی اور یکے اگر نظر لگی گونڈو ءَ آئی دعا چی؟ یکی حفاظت چاہے نظر بھی یا حسد بھی یا سحر بھی۔ جی۔ آ درو ہما اذکار ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگن گو۔ جی۔ صبح و بیگاہ اذکار۔ جی۔ اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ جی۔ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ سے سے رندا صحبہ بیگاہ۔ اور ہمیں وڑا آیات کرسی وفسگ ٹیمبا، صحبہ فاد کے آیات کرسی بوانی، الحمد شریفہ بوانی، سے براں وترا دم بکن، شپا وفسگ ٹیمبا، صحبہ فاد کے پدا وترا دم بکن۔ اللہم بک اصبحنا وبک امسینا وبک نحیا وبک نموت والیک النشور۔ ہمیں وڑا وقت ایک مغربی، اللہم بک امسینا وبک اصبحنا وبک نحیا وبک نموت والیک النشور۔ اے ہما احتیاطی تدابیر ہیں تو ترا بچارے نگائے۔ جی۔ اور اگر یک یا خدا مکان نظر یا گفت یا کہ سحر یا سر اثر بو، گڑا آئیے قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، حسد یکی سمجھنا کہ جی۔ حسد یکی نظر آ انسان یک انچیں شعاعے کہ آ انسان سر اثر کن۔ جی۔ اور آیا بیمار کن، دل بیماری ہم گی، کینسر ہم گی، زردوئی ہم گی، جگر ہم ناکارا باں، گردہ ہم ناکارا باں، یعنی ہما شعاع کہ حسد ذریعہ یا نظر ذریعہ ترا بلگی، آ تئی جسم یا کہ اعضائے توکا ضرور بیماری پیدا کن۔ اگرچہ آ ڈاکٹری بیماری تو دروے، بلے آئی بنیاد بلکہ نظر بوتا یا حسد بوتا، تو لہذا اے احتیاطی تدابیر، قل اعوذ برب الفلق و رب الناس، اے ہر وقت مردماں وانگ و ترا دم کنگیاں، سمجھا نا؟ جی۔ ہر مردم باید ایں بسکتیں گو۔ جی۔ واجہ مئے معاشرہ توکا یک ظلمے ہستیں، ظلم اشیں کہ یک اگر جنینے ءَ را وتی مرد اگر زورگی نہیں، یا کہ مردے ءَ را وتی جنین زورگی نہیں۔ تو یک گوارے سوال کتا کہ منی جو استیں واجکار منا وتی لوگا نزوری، کرا کنگ نیلیتیں اور آئی جو استیں مات و پت واجکار جند یکے طلاق دیگ لوٹاں، طلاقا ساری جو استیں منی وسرا بدپیلی ثابت کنگ لوٹاں۔ یکے اشیں کہ ہر انسان بایدیں انچو کہ آئی ءَ وتی مات و گہارانی عزت دوستیں، جی۔ دومی ءِ عزت ءَ ہمے وڑا بداری گوں۔ جی۔ یکے اگر یک جنینے زورگی نہ ایں یا آئی مات پتاں زورگی نہ ایں، گڑا آئی ءَ خامہا بے عزت مکننت و آئی ءَ بشری طلاق بدیاں۔ اللہ تعالی فرمانی، فامساک بمعروف او تسریح باحسان۔ جی۔ یکے دوست نہ بی، ٹہگ امکان نے، گڑا آئی ءَ شریں طریقے یلہ بداں، با عزت یلہ بداں۔ اے جی۔ کمی نہ آنی کار ایں۔ کہ وتی مہر بچانگ واسطہ یا کجام ضدی ءَ سمجھان دگہ بدنامی، وتی بدنامی ءَ نہ چاری، دگر بدنامی ءَ نہ چاری، آ اے وڑیں الزام جاں۔ پدا الزام جنگ ہستن تہمت زنا ہے۔ اے الزام چو آسان نہیں کہ من یک الزام جناں، سمجھے نا؟ الزام واسطہ گڑا آئی عدالت ءَ چار گواہ پیش کنگی ہیں۔ چار گواہ، عینی شاہد، مرد گواہی داں، جنین مات گواہی داں، دو گواہاں۔ ما چمان وت دیتا، شریعت آہانی گواہی قبول نہیں۔ مرد قبول نہیں؟ مرد اگاں ایوکیں۔ اچھا۔ ما چمان وت دیتا، مرد اللہ تعالی فرمانی چار گواہ دگہ بیار۔ آ چمان وت بگنداں، پدا عدالت گواہی بھی دیاں کہ ما چمان وت دیتا، اے جنین آدم پرچا اللہ تعالی ہمیں بدنامی ءَ لوٹی ختم بکن۔ جی۔ اے بدنامی جندا لوٹی گار بکن کہ سمجھے نا، اے چی معمولی گپے نہیں، سمجھے نا؟ جی۔ مرد گواہی داں، مرد پت گواہی داں، مرد مات گواہی داں، بلے یک گواہی انگا نیستیں، آ گواہی قابل قبول نہیں۔ و جنین آدم انکار کنگا ہیں، آ الزام جنگا ہیں۔ جنین آدم، ہاں، جنین اعتراف کو، گڑا خلاص۔ قابل قبول ہیں، اعتراف ہیں۔ جی۔ بلے جنین اعتراف کنگا نہ، انکار کنگا ہیں۔ آ الزام جنگا ہیں، گڑا چار گواہ عدالت ءَ پیش بکناں، وگرنہ جنین ءَ حق حاصل ہیں کہ عدالت ءَ ایشان سرا قذف حد ءِ، سمجھا، الزام حد ءِ مقدمہ دار بکاں، ایشان پدا 80، 80 کوڑا لگی ہمیں الزام جنوکاں، چار گواہ ثابت کت نکو۔ سمجھے نا؟ یک طریقے ہمشی وقت کہ گواہ نے، سمجھے نا؟ گڑا لعان کے، لعان کے ہمشیں جنین انکار آئیں، مردیں الزام جنگا آئیں، تو مرد ہم رو، سمجھے نا، عدالت کرا قسم وارت تو پنچمی بر گوشی من اللہ لعنتی اگاں من دروگ بنداں۔ چار چکر قسم، پنچمی چکر۔ پنچمی چکر۔ جی۔ ہمیں وڑا جنین ہم قسم وا، سمجھے نا، کہ منا قسم خدا ذات ہے کہ من یہ کار نکتا من بریاں، سمجھے نا، و اگر ما سمجھے نا یہ کار کتا من سرا خدا لعنت ہیں، گڑا اے سمجھے نا خود بخود جدا بن بغیر طلاقا۔ اچھا۔ جدا باں شانی سمجھے نا چمدیم ختم بی اور اے سمجھے نا ہمیں طریقہ۔ اے نہیں کہ اوشی من چو طلاق دیاں و ترا بچارنا، چے کناں تہمت واسطہ، گڑا جنین آدم پدا حق حاصل ہیں کہ آ ایشان سرا حد قذف سمجھے نا، مقدمہ دائر بکن گو۔ البتہ یک یکے زورگی نہ ہیں، بہ عزتیں طریقہ یا جی۔ سمجھے نا آیا رخصت بکن، آئی مہرا بداں، انگو آنگو پہ مہریا یکے بدنام مکنانی، قیامت اللہ یا بلاہیں، جی۔ یک بلاہیں حساب کتاب ہستیں، چو معمولی گپے نہیں کہ مرچی باندا ما گنداں ملکان توکا غیرت نام سر قتل، کمو لمبا بیتے بلے جی، جی۔ ضروری گپے۔ جی، جی۔ کہتا سمجھے نا، آیا غیرت یوکا، غیرت نام سر جنین کشگ بی؟ آ مردیں بے غیرتے نہیں گو، آ پرچہ کشگ نہ بی؟ یا اے غیرت ایوکا ما جنین واسطہ ہیں گو؟ سمجھے نا؟ جی۔ اے بے غیرتی ماحول ما شما وت پیدا کتک، مردین جنین یلہ یاں ہورا۔ ہاں۔ سمجھے نا؟ مخلوط نظام تعلیم ہے، مخلوط جاگہ آ کارا یاں تو یک جاگہ دومی آیاں۔ و پدا اگر بدکاری بو تو ایوکا ما جنین کشیں و مردین، سمجھے نا؟ نہ، وقتی غیرت نام سرا قتل و جائز نہیں۔ جی۔ مردا اجازت نہیں، اگر جائے جنین بدکار بو، سمجھے نا؟ عدالت آئی ثابت کت کن، چار گواہ گوں موجودگی آ گوں چاریں عینی گواہ، سمجھے نا؟ عدالت برو ثابت بکن، عدالت آئی پدا ہما حدا نافذ کن گوں۔ جی۔ بلے عدالت چوشیں نیست ہیں، تو سمجھے نا، آئی کشگ آرڈر نہیں، آئی طلاق ہم بداں۔ نہ ماتا کشگ اجازت تھا، نہ پتا کشگ اجازت تھا، نہ براتا کشگ اجازت تھا۔ چار گواہ جب تک نیاری آئی ہما الزام سرا ثابت کت نہ کن، آئی سمجھے نا اے چیز کشگ اجازت نہیں۔ البتہ طلاق ہم بداں تو لوگا بھی نندی تنگو۔ اور اگر گناہی چاہی بوتا اللہ تعالی غفور رحیمی۔ جی۔ عدالت شو عدالت آئی سزا بداں۔ ایک قتل نام سرا سمجھے نا، غیرت نام سرا قتل کنا، یوکا جنین کشگ بی تو مردین کشگ نبی، دوئینانی کشگ شرعاً جائز نہیں، تاکہ عدالت مرواں، کشگ عدالت کاریں۔ وقتی جرم ثابت بو، ما گواہ، چاریں گواہانی موجودگی، یا ہما مردم وت اعتراف بکن۔ کہ واقعی چہ ما اے کار بوتا، نوں عدالت آئی ءَ سزا داں۔ اگر آ انکار ایں تو سمجھے نا، اقرار نہ کن، تو آئی ءَ سزا ہم نہ لگی اور آئی ءَ دگرا کشگ ءِ اجازت ہم نہیں کہ آئی ءَ بکشیت انگو۔ حتیٰ کہ یک صحابی ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ گویا، یا رسول اللہ، من چمان وت وتی جنینا بگنداں بدکاری ءَ، پداں برواں چار گواہ پیش بکناں، منا خدائے قسم کہ ما آئی ءَ کشاں۔ اچھا۔ سمجھے نا؟ صحابہ عجیب بوتاں۔ اللہ نبی فرمائے، شما شی غیرت سرا عجیب مبے۔ سمجھے نا؟ شی غیرت حق ہیں۔ بلے من چشی ءَ چہ غیرت دارتراں۔ اور اللہ چمنیا چہ غیرت دارتریں۔ اے قانون اللہ نافذ کنگا ہیں۔ بے شک۔ اے نہیں کہ ما گوشاں واجہ اے اشی غیرت جاگہ حق ہیں، بلے اللہ گوشگائیں منا، ما اشیا گوشگائیں کہ چار غیرت دارتریں۔ اللہ اے قانون ایر کتا، سمجھے نا، ترا کشگ اجازت نہیں تو آئیا بکشے۔ سمجھے نا؟ چار گواہ عدالتا بیار، چار گواہ نے طلاق کن بدے، لعان بی۔ تو گندے سمجھے نا، آ جنے انکار آئیں تو اسرا الزام جنے، قسم وا خلاص، آ خود بخود جدا بوا، یہ تو مات لوگا راہ بدے۔ گوشگ، اشیا گوں اسلام تعلق نہیں، مرچی باندا پانو کہ سرا اعتراض کن، ملا گوشن، ملا ہچبر نہ گوشن کہ غیرت نام سرا قتل بکن، قتل کنے گڑا دوئیں فریق کشگ یا یوکا یکیں جنک نہ، بچک ہم گڑا کشگ عدالت کاریں۔ بچک جنکا دوئیں گڑا حد نافذ کن۔ یک فردے اے کارا کت نہ کن، نہ پت کت کن، نہ برات کت کن، نہ مردا اجازت کا وتی جنینا یا وتی گہارا یا وتی ماتا یا چکا بکشیتیں گوں بغیر گواہا و بغیر سمجھنا چیا۔ جی۔ واجہ آخری سوال ہے، میں آخری سوال اش کہ براتیا سوال کتا بروتانی بارہ ءَ۔ گوشی کہ لتے علماء گوشی بروت سک کسان ببن۔ تو حدیث مطابق اشی قانون چی؟ حدیث توکا انچو پیسرا من گوشت کہ اللہ نے فرمائیں کہ پنچ چیزاں کہ آ چی فطرت آیاں، چاہاں یکے سمجھنا قص الشوارب ہے۔ قص الشوارب ہما گوشن کہ ہما بروت کہ آ آپانی توکا کپن، تو آپ ورے، آ آپانی توکا کپن۔ لنٹا جہل بن۔ لنٹا چہ کم و برز آہانا بچیں، سمجھے نا؟ اے کرے مثلاً کہ دارے، سمجھے نا؟ اور یا شاں کمو چانگ کنے، تاب کنے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چاں صریحا ثابت انگو، اشتوکا چی ممانعت نیست ہیں۔ سمجھتے نا؟ البتہ اے ممنوع کہ اے جہل بن، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا خالفوا الیہود والنصاریٰ، ہم یہود و نصارہ مخالفتا بکنے، کہ آ وتی بروتان داراں، وتی ریشان چناں۔ شما واعفوا اللحیٰ، وتی لحایاں معاف بکنے، وتی ریشان بدارے، و قصوا الشوارب، وتی ہمیں شوارباں بچنے۔ البتہ لہتے تراشیتش، تراشگ سنت نہ ہے۔ سنت ہمشیں کہ ہمیں شوارباں بچن و تئی لنٹ ڈنا بہ بیتیں۔ جی۔ مہربانی واجہ، اللہ تعالیٰ جزائے خیر بداں۔ جزاکم اللہ خیر و جزاک اللہ۔ اور اللہ شما جزائے خیر بداں۔ میں جو ہستیں دیمے پروگرام انشاءاللہ دیمے جمعہ واجہ پدا ما تکلیف دیں، واجہ کہ شما سوالاں کاراں، ہر سوالے ہستیں کوشش کنیں جمعہ ساری شما راہ بدیں انشاءاللہ۔ اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔